الأعمال اليومية daily routine. أستيقظ كل صباح. I wake up every morning. أنظف أسناني بالفرشة والمعجون. I clean my teeth with toothbrush. أغسل وجهي بالماء والصابون. I wash my face with soap and water. أمشط شعري. I comb my hair. I comb my hair. أرتدي ملابسي. I get dressed. أرتدي ملابسي. أعد وجبة الإفطار. I prepare breakfast. أتناول وجبة الإفطار. I eat breakfast. أذهب إلى العمل. I go to work. أذهب إلى العمل. I go to work. أركب الحافلة. I ride the bus. I ride the bus. أطبخ الطعام. I cook the food. أطبخ الطعام. أرتب غرفة النوم. I tidy the bedroom. أرتب غرفة النوم. أكنس البيت. I sweep the house. أكنس البيت. I sweep the house. أغسل الأطباق. I wash the dishes. أغسل الأطباق. أكوي الملابس. I iron the clothes. أكوي الملابس. أساعد أمي في أعمال البيت. I help my mother in the housework. أغسل الملابس. I wash the clothes. أغسل الملابس.